سۆيۈملۈك ساۋاقداشلار، ياخشىمۇسىلەر؟ بۈگۈن Wisdom of Royal Glory، قۇتادغۇ بىلىكنىڭ Chapter 3، ئۈچىنچى بابى سۆزلىنىدۇ. ئۈچىنچى بابنىڭ ئىنگلىزچىدىكى تېمىسى In Praise of the Four Companions. In Praise، مەدھىيەسى ياكى ماختىلىشى دېگەن گەپ، praise دېگىنىمىز. In praise of دېگەن گەپ، شۇنى ماختاشتا، شۇنى ماختاش بىلەن دېگەن گەپ. In praise of the four companions، يەنى تۆت ھەمراھ. تۆت ھەمراھنىڭ ماختىلىشى بىلەن. ئەمدى ئۇيغۇرچە يەشمىسى تۆت ساھابىنىڭ مەدھىيەسى ئېيتىلىدۇ. بۇ يەردە ساھابە ئەرەب تىلىدىن كىرگەن سۆز، يەنى شۇ ھەمراھ دېگەن گەپ بولدى، تۆت ساھابىنىڭ. يەنى مۇھەممەد ئەلەيھىسسالامنىڭكى تۆت ھەمراھىنىڭ، تۆت ساھابىسىنىڭ مەدھىيەسى ئېيتىلىدۇ دەيدۇ. ئۇنداقتا بىز ئۈچىنچى بابنىڭ مەزمۇنىنى بىر-بىرلەپ كۆرۈپ چىقايلىك. ھەر بىر بېيىتلىرىنى. His four companions in whose company he rejoiced, these were his constant advisors. His four companions، ئۇنىڭ تۆت ھەمراھى، in whose company، شۇلار بىلەن بىللە بولغاندا، company دېگەن ھەمراھ بولۇش، بىللە جەم بولۇش، بىللە بىر ئىش قىلىش دېگەن گەپ. In whose company، يەنى شۇلار بىلەن، ئۇنىڭ تۆت ھەمراھى بىلەن بىللە بولغاندا، he rejoiced. ئۇ مەمنۇن بولاتتى، ئۇ ھۇزۇرلىناتتى، ئۇ ھۇزۇر تاپاتتى دەيدۇ. تۆت ھەمراھى بىلەن بىللە بولغاندا ئۇ ھۇزۇر تاپاتتى، مەمنۇن بولاتتى. بۇ يەردىكى ئۇ شۇ پەيغەمبەر ئەلەيھىسسالامنى كۆرسىتىدۇ. These were، بۇلار ئىدى، يەنى بۇلار دېگىنى ئاشۇ تۆت ھەمراھى، تۆت ساھابىنى كۆرسىتىدۇ. بۇلار ئىدى his constant advisors. ئۇنىڭ، constant دېگەن توختاۋسىز، ھەر زامان بار بولغان دېگەن گەپ. Advisor دېگىنىمىز مەسلىھەتچى. ئۇنىڭ ھەر ۋاقىت يېنىدا بار بولغان مەسلىھەتچىلىرى ئىدى. بۇ ئىنگلىزچە مەنىسى. ئەمدى ئۇيغۇرچىسىغا قارايدىغان بولساق، يەشمىسىگە يەنىلا شۇ ئوخشاش مەنە سۆزلىنىدۇ. ئۇنىڭ كۆرۈپ ئاۋۇنىدىغان تۆت ھەمراھى بار ئىدى. بۇلار پەيغەمبەرنىڭ بىللە تۇرىدىغان مەسلىھەتچىلىرى ئىدى، دەپ ئالغان. 50-بېيىتكە قارايدىغان بولساق، Two were fathers-in-law, two sons-in-law, together the finest and choicest of men. Two were fathers-in-law. ئىككىسى، two، ئۇلارنىڭ ئىككىسى دېمەكچى، were، ئىدى، fathers-in-law. Father-in-law دېگىنىمىز قېيىنئاتا، fathers-in-law دېگىنىمىز كۆپلۈك شەكلى. ئۇلارنىڭ ئىككىسى قېيىنئاتىلىرى ئىدى. يەنى ئىككىسى، دېمەك، بۇ پەيغەمبەر ئەلەيھىسسالامغا بۇ ھەمراھىنىڭ ئىككىسى قىزىنى ياتلىق قىلغان دېمەكچى. Two were fathers-in-law. Two sons-in-law. ئىككىسى كۈيئوغۇللىرى ئىدى. Son-in-law دېگىنىمىز كۈيئوغۇل. يەنى ئىككىسى قىزلىرىنى پەيغەمبەر ئەلەيھىسسالامغا ياتلىق قىلغان بولسا، ئىككىسى پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭ قىزلىرىغا ئۆيلەنگەن دېمەكچى. Together، بىرلىكتە، بۇ تۆت كىشى بىرلىكتە، the finest، ئەڭ ئېسىل، and choicest of men، ۋە كىشىلەرنىڭ ئىچىدىن تاللانغانلىرى ئىدى. Choicest دېگەن تاللانغانلىرى، men دېگەن كىشىلەر، كىشىلەرنىڭ ئىچىدىن تاللانغانلىرى ئىدى دەيدۇ. ئۇيغۇرچە يەشمىسىگە قارىساق، ئۇلارنىڭ ئىككىسى قېيىنئاتىسى، ئىككىسى كۈيئوغلى. بۇلار خەلق ئىچىدىكى خىل كىشىلەردىن ئىدى، دەيدۇ. First of all was Atik, Abu Bakr. He believed in God and straightened his heart and tongue. ئالدى بىلەن، ئىدى دېگىنى ئالدى بىلەن كېلەتتى ياكى ئالدى بىلەن شۇ ئىدى. ئەتىك. بۇ يەردە ئەتىك دېگىنى بىر ھېلىقى ئىزاھلىغۇچى ئاتالغۇ، ئۇنى ھېلى ئۇيغۇرچىدا دېسەك بولىدۇ. بىرىنچىسى ئىدى ئەبۇ بەكرى. ئەبۇ بەكرى ئىدى. He believed in God and straightened his heart and tongue. ئۇ ئىشەنگەن ئىدى. He believed in God. ئۇ تەڭرىگە ياكى خۇداغا ئىشەنگەن ئىدى. And straightened his heart and tongue. ۋە تۈز قىلغان ئىدى ئۇنىڭ يۈرىكى ۋە تىلىنى. He believed in God and straightened his heart and tongue. ئۇ ئىشەنگەن ئىدى تەڭرىگە ۋە قەلبى ۋە تىلىنى تۈزلىگەن ئىدى. ئەمدى ئۇيغۇرچىسىغا قارىساق، دەسلەپكى ھەممىدىن ئاۋۋالقىسى ئەتىق ئىدى. بۇ يەردە ئەبۇ بەكرىنى كۆرسىتىدۇ. ئەتىق دېگىنى ئادالەت ئېلىپ كەلگۈچىمۇ قانداق؟ ئىزاھاتى شۇنداق ئىدى. شۇ قۇتادغۇ بىلىككە يەنە بىر قېتىم ئىزاھاتتا قاراپ چىقساق بولىدۇ. ھازىر دەرھال ئېسىمگە كەلمىدى. بۇ سۆز ئادالەت ئېلىپ كەلگۈچى بولۇشى كېرەك. ئۇنىڭ كۆڭلى تىلى بىلەن بىردەك تەڭرىگە ئىشەنگەن ئىدى، دەيدۇ. He ransomed all wealth, body, soul, seeking only the Prophet's pleasure. ئۇ، he ransomed all. ئۇ ھەممىنى پىدا قىلدى. Wealth، بايلىقى، body، جېنى ياكى بەدىنى دېمەكچى، soul، روھى. Seeking only the Prophet's pleasure. Seeking، seek دېگەن شۇ تىلەپ. Only the Prophet's pleasure. يەنى پەقەت پەيغەمبەرنىڭ خۇشاللىقىنى ياكى رازىلىقىنى تىلەپ. ئۇ مال-دۇنياسى، تېنى ۋە جېنىنى پىدا قىلدى، پەقەت پەيغەمبەرنىڭ رازىلىقىنى تىلىدى. ئۇنىڭدىن، okay. Then there was Faruq Umar, best of man, his tongue and heart were one. ئاندىن there was Faruq. ئاندىن كەلدى ياكى بار بولدى. فاروق، فاروق بار بولدى دەيدۇ. فاروق دېگىنى پەرق قىلغۇچى، پەرق ئەتكۈچى دېگەن گەپ. ئۇمار، يەنى ئۆمەرنىڭكى يەنە بىر لەقىمى فاروق، يەنى پەرق ئەتكۈچى. باياتىن ئەتىق دېگىنىمىز ئادالەت ئېلىپ كەلگۈچى دېگەنگە ئوخشاش. Best of men، كىشىلەرنىڭ ئەڭ ياخشىسى ئىدى. His tongue and heart، ئۇنىڭ تىلى ۋە قەلبى، were one، بىردەك ئىدى. ئۇيغۇرچە يەشمىسىگە قارىساق، ئۇنىڭدىن كېيىنكىسى فاروق، كىشىلەرنىڭ خېلى ئىدى. ئۇ دىلى بىلەن تىلى بىردەك خەلق ئىچىدىكى ئېسىل كىشى ئىدى، دەيدۇ. He was the foundation and the pillar of the true religion. He raised the veil from the face of the holy law. ئۇ ئىدى، he was the foundation. ئۇ ئىدى ئاساسچىسى، ئاساسى، and the pillar، ۋە تۈۋرۈكى، of the true religion، ھەقىقىي راست دىننىڭ، ئۇ ھەقىقىي راست دىننىڭ ئاساسچىسى ۋە تۈۋرۈكى ئىدى. He razed the veil from the face of the holy law. ئۇ كۆتۈردى، he razed، كۆتۈرمەك، the veil، پەردىنى، from the face، يۈزىدىن، of the holy law، ئۇلۇغ قانۇن. ئۇلۇغ قانۇن دېگىنى شەرىئەت. ئۇلۇغ قانۇننىڭ يۈزىدىن پەردىنى كۆتۈرگەن، كۆتۈردى. يەنى بۇ سادىق ياردەمچى دىننىڭ تىرىكى بولۇپ، تىرەك دېگەن pillar، يەنى foundation دېگىنىمىز ئاساس، ئاساسى، pillar دېگىنىمىز ئۇلى. شەرىئەت يۈزىدىكى پەردىنى كۆتۈردى دەپ ئۇيغۇر تىلىدىكى يەشمىسىدە شۇنداق قالغان. After him came Uthman, modest and pure, choice among men and most generous. After him، ئۇنىڭدىن كېيىن، ئۇنىڭدىن كېيىن دېگىنىمىز باياتىن ئۆمەردىن كېيىن دېمەكچى، ئۆمەردىن كېيىن. After him came Uthman. ئۇنىڭدىن كېيىن ئوسمان كېلىدۇ. Modest and pure. Modest دېگىنىمىز ئەمدى كەمتەر، كەمتەر. And pure ۋە pure دېگىنىمىز پاك، پاك. Choice among men، كىشىلەر ئىچىدىن تاللانغىنى، and most generous، ۋە ئەڭ سېخىيسى. ئۇيغۇرچە يەشمىسىگە قارىساق، كېيىنكىسى ھايالىق، خۇشمىجاز ئوسمان بولۇپ، كىشىلەر ئىچىدە ئەڭ سېخىي، قولى ئوچۇق ئىدى، دەپ يەشمىسىنى بەرگەن. He ransomed wealth and self, and the Prophet gave him his two daughters. ئۇ پىدا قىلدى، he ransomed wealth and self، بايلىقى ۋە ئۆزىنى پىدا قىلدى. And the Prophet gave him his two daughters. پەيغەمبەر ئۇنىڭغا ئىككى قىزىنى ياتلىق قىلدى. ياكى ئىككى قىزىنى بەردى دېگىنى شۇ ياتلىق قىلدى دېمەكچى. ئۇيغۇرچە يەشمىسىگە قارىساق، ئۇ بارلىقىنى، مېلى ۋە جېنىنى پىدا قىلدى. پەيغەمبەر ئۇنىڭغا ئىككى قىزىنى بەردى. Finally, there was Ali. ئاخىرىدا كەلدى ئەلى. Brave and manly and clever. باتۇر، ئەركەك، manly دېگەن ئەركەكتەك، ئەرلەرگە خاس جەسۇر، يۈرەكلىك دېگەن گەپتە. باتۇر، ئەرلەرگە خاس، and clever، ۋە ئەقىللىق. ئۇيغۇرچە يەشمىسىگە قارىساق، بۇنىڭدىن كېيىنكى تاللانغىنى ئەلى بولۇپ، ئۇ باتۇر، جەسۇر، يۈرەكلىك، ئەقلى تولۇق ئىدى. His hand was liberal and his heart was alert. Wise and pious was he. He achieved a great name. His hand was liberal. ئۇنىڭ قولى liberal. Liberal دېگىنىمىز، ساۋاقداشلار، بىر ئەركىن. ئۇنىڭ قولى ئىدى ئەركىن دېگەن، ئۇنىڭ قولى ئوچۇق ئىدى. And his heart was alert. ئۇنىڭ يۈرىكى سەگەك ئىدى. Wise، ئەقىللىق، and pious، ۋە ئېتىقادلىق، was he، ئىدى ئۇ، دەيدۇ. He achieved a great name. ئۇ ئېرىشكەن ئىدى ئۇلۇغ نام. ئۇ ئۇلۇغ نامغا ئېرىشكەن ئىدى. نامى ئۇلۇغ ئىدى دېمەكچى. ئۇيغۇرچە يەشمىسىگە قارىساق، ئۇنىڭ قولى ئوچۇق، قەلبى ساپ، بىلىملىك، ئېتىقادمەن، نامى ئۇلۇغ ئىدى. These were the foundations of the faith and the law. These carried the burden of the infidels and the hypocrites. بۇلار ئىدى the foundations. These were، بۇلار ئىدى، the foundations، ئاساسى، of the faith and the law، ئېتىقاد ۋە قانۇن، يەنى دىن ۋە شەرىئەت دەپ ئۇيغۇرچىدا ئالغان، ئېتىقاد ۋە قانۇننىڭ ئاساسى ئىدى. These carried the burden، بۇلار كۆتۈرگەن ئىدى، Burden، يۈكىنى، of the infidels، كاپىرلارنىڭ، and the hypocrites، ۋە مۇناپىقلارنىڭ. ئەمدى قارايدىغان بولساق، ئۇيغۇرچە چەشمىسىگە، بۇلار دىن ۋە شەرىئەتنىڭ ئاساسى ئىدى. ئۇلار كاپىر ۋە مۇناپىقلارنىڭ يۈكىنى كۆتۈردى. The four companions seem to me like the four natural elements. When these are in harmony, then life is sound. The four companions، بۇ تۆت ھەمراھ، seem to me، ماڭا شۇنداق بىلىنىدۇكى ياكى كۆرۈنىدۇكى، like، دەك، ماڭا شۇنداق دەك كۆرۈنىدۇ. نېمىدەك كۆرۈنىدۇ؟ The four natural elements. تۆت تەبىئەتنىڭ ئېلېمېنتلىرىدەك كۆرۈنىدۇ. بۇ يەردىكى تۆت تەبىئەتنىڭ ئېلېمېنتى ئوت، يەر، سۇ، ھاۋا. When these are in harmony، بۇ تۆت ئېلېمېنت، بۇ تۆت ئېلېمېنت in harmony، يەنى harmony دېگىنىمىز تىنچلىق ياكى تىنچلىقتا بۇ تۆت ئېلېمېنت بىر يەرگە جەم بولسا ياكى بىر يەردە خاتىرجەم جەم بولسا، then life is sound. ئۇنداقتا ھايات شۇنداق ئېسىل بولىدۇ ياكى ھايات، sound دېگىنىمىز شۇنداق شۇ كۆڭۈلدىكىدەك بولىدۇ دەيدۇ. ئۇيغۇرچە يەشمىسىگە قارىساق، بۇ تۆت ھەمراھ مەن ئۈچۈن تەبىئەتنىڭ تۆت ئاساسىدەك تۇيۇلىدۇ. باياتىن تۆت ئاساسىنى تەكىتلەپ چىقتۇق. تۆت ئاساس مۇۋاپىقلاشسا، ھەقىقىي تىرىكلىك بولىدۇ. Convey greetings uninterrupted to them from me, O Lord. Convey، يەتكۈزگىن، greetings، سالاملارنى، uninterrupted، ئۈزۈلدۈرمەي، to them، ئۇلارغا، from me، مەندىن، O Lord، ئەي رەببىم، ئەي ئىگەم، دەيدۇ. ئۇيغۇرچە، مەندىن ئۇلارغا دائىم ئۈزۈلدۈرمەي تۈمەن مىڭ سالام يەتكۈزگەيسەن، ئەي ئىگەم. ئەمدى ئىنگلىزچىسى 62-بېتنىڭ. Make them ever pleased with me. Ever دېگەن ھەر زامان. ھەر زامان ئۇلارنى مەندىن رازى قىلغايسەن. And make them my intercessors on the great day. ۋە ئۇلارنى قىلغايسەن، مېنىڭ گۇناھىمنى تىلىگۈچىلەردىن قىلغايسەن on the great day. يەنى شۇ ئۇلۇغ كۈندە. ئۇلۇغ كۈن قىيامەت كۈنىنى كۆرسىتىدۇ. ئۇيغۇرچە يەشمىگە قارىساق، ئۇلارنى دائىم مېنىڭدىن رازى قىلغىن، ئۇلارنى ئۇلۇغ كۈندە ماڭا يول كۆرسەتكۈچى قىلغىن. سۆيۈملۈك ساۋاقداشلار، شۇنداق قىلىپ قۇتادغۇ بىلىكنىڭ ئۈچىنچى بابىنى مانا مۇشۇ يەرگىچىلىك سۆزلىدۇق. كېلەر قېتىم تۆتىنچى بابىنى سۆزلەيمىز. كېلەر قېتىملىق دەرسكىچىلىك ئامان بولۇڭلار. See you next time. كېلەر قېتىم كۆرۈشەيلىك. Goodbye. خەير خوش.